الحمد للہ وحدہ والصلاة والسلام من لا نبی بعدہ۔ مرچیگیں مئے مزنیں گناہ ہمشی کہ یک مردمے پہ زور بے عذرا جمعہ نمازا نوانی او وتی ایدگہ نمازاں پنچیں وہدیگاں، پنچیں وقتیگاں جماعت گونا نوانیت۔ تو اے سکیں مزنیں او کبیرہ گناہانی توکا شمار انگو کہ بے عذرا، بے بہانہ آ جو استے نمازاں وتی یلہ بدے۔ و لہتے مردم کاینت کہ چلو آئینا عذرے ہا، بہانہ استے چیزے، انچیں مجبوری ہا، بیماری ہا، سفر توکایاں یا ہما عذر کہ قابل قبول انت۔ بلے لہتے مردمانی عذر انچیں عذراں کہ آ قابل قبول نیاں۔ تو وہدے کہ جست کنے تو پرچا جمعہ نماز ء نیتکگے؟ من واب بیتگاں۔ تو پرچا جمعہ نماز ء نیتکگے؟ منا چوشیں کسانکیں کارے بیتہ لوگ ء، تو پرچا جماعت ء نیائے؟ ہو، ما کمکے لوگ ء کسانیں کارے ء گٹ بیتگاں۔ یعنی انچیں کار کہ آ کاراں آ یلہ کت کن۔ یعنی اے نہ کہ آ کاراں مکن، ایشرا یک مزنیں نقصانے بی، جانی نقصانے بی، مالی نقصانے بی، یا کہ صحت ء نقصان بی۔ اے وڑیں نقصانے چیئے نہ۔ بلے انگا بی آ وتی اے نمازاں، جمعہ نمازاں یلہ کن، جماعت گونا نوانی و اے دگہ وتی پنچیں وہدے نمازاں ہم جماعت گونا ادا نہ کنتے۔ صحیح مسلم تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر کنتے، گوشی مردم وتی جمعہ نماز یلہ دیگا بس بکناں، نا کہ اللہ سبحانہ و تعالی اشانی دل سرا اسٹمپے جنت، ختمے جنت۔ و پدا اے غافلانی توکا چی بنت۔ اللہ اکبر۔ اور امام بیہقی ہم روایت کنت و حسن درجہ روایتے۔ امام بیہقی گوشی کہ ہما مردم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر کن، ہما مردم کہ سئے جمعہ یلہ داں، سئے جمعہ نماز نوانی، گڑا اللہ سبحانہ و تعالی اشی دلا اسٹمپے جنت، مہرے جنت، اور اشی دل منافقانی دل وڑا بی۔ یعنی چے معنی ہے کہ اللہ سبحانہ و تعالی اشی دلا اسٹمپے جنت؟ یعنی اشی دل تہا کہ استے احساس ہلاس بی، نیکی ء، شری ء، و آ نماز ء، خاصتاً نماز جمعہ ء اہمیت ء، اشی دل تہا آئی احساس ہلاس بی۔ وہدے کہ اے چیز ء احساس ہلاس بی، پدا آستے آستے اے کہ جمعہ نماز یلہ داتا، پدا آستے آستے وتی فرائض یلہ دا، ہمے ڈولا آستے آستے آ بے دین جوڑ بی۔ و اے دلا اسٹمپ جنگ، اللہ سبحانہ و تعالی قرآن توکا اشاں کافر و مشرکانا جو استے اے ڈولے سزا دنت۔ ختم اللہ علی قلوبہم، اللہ سبحانہ و تعالی آیانی دل اسٹمپ جتگاں۔ و ابن ماجہ و ابن حبان تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر کن، گوشی ہما مردما کہ بانگ آواز گوش داشت، فرض نماز واسطہ کہ بانگ بی پنچیں وہدا، آئی اشی آواز گوش داشت و انگا بی جماعتا نیاتک، گڑا اشی نمازی نبی، الا کہ آئی کرا عذرے بہ بی۔ اے درستیں چیز مارا اے چیزے نیمگا نصیحت کنگایاں، اے چیزے مارا سر و سوجا دئیگیاں کہ ما جماعت گونا، خاصتاً کہ جو مردے آدما، اے گیشتر گپ و ہبر ہمے مردے آدمانی واسطہ کہ آ جماعت گونا وتی نماز ادا بکناں، جمعہ نماز بہ بی یا کہ اے دگہ پنچیں وہدے فرض نماز بہ باں۔ و ما باید کسانیں کسانیں بہانہ یا کسانیں کسانیں عذرا گوں وتی فرض نمازا اور جمعہ نمازا یلہ مکنیں۔ تو اللہ سبحانہ تعالی کرا دعائیں کہ مارا شمارا عمل کنگے توفیق بداں۔ وبارک اللہ فیکم وجزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔